ادا ما جو استے ایکسپو سینٹر ءِ تہا ترگ ءَ ایں اور ادا جو استے مارا گوادر ءِ زالبول بھی ہم گندگا کائیگ ءَ آں، آ بھی جو استے ادا اسٹال جو استے آیانا جتا، آیانا جست کنیں کہ آ جو استے اے ایکسپو ءَ چون پیم چاراں اور ایشی ءِ جو استے امپیکٹ آیوکیں روچان ءِ تہا چے بیتیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں نعیمہ جو گوادر چہ تعلق داری۔ نعیمہ، تو مارا اے بگو کہ اے جو ایکسپو مروچی دارگ بوتا، ایشی ءِ جو استیں چونیں امپیکٹ کپی، بالخصوص ہما انویسٹمنٹ ءِ تہا، انویسٹمنٹ ءِ حوالہ ءَ چہ جو گوادر ءِ تہا کائیگی؟ امپیکٹ و یکدم پازیٹیو ایں۔ انو کہ شما اے رش ءَ بھی پشت ءَ منی ءَ بچارے بگندتے کہ چنچو زالبول بھی اتکا۔ اے یک فرسٹ ٹائم انچیں ایونٹ اے گوادر ءِ توکا کہ انچو نمبر ءِ توکا لیڈیز بھی پارٹیسپیٹ کنگ ءَ آں۔ اور کموکا اگہ کیمرہ تو آ نیمگا شانک دات کنے بچارتے کہ شمئی زالبولانی جندے نمبراں بھی بگندے شما وہ حیران بے۔ اور انو اے ہمیچو پرائیویٹ انویسٹرز اتکا، اے تھنا وتی جندے واسطہ یک مئے آئیڈیا، یک سوچے کہ آئے گایاں، اے در قوم کایاں یا پنجابی کایاں یا ڈنی کایاں، مئے ملکا چما چے برانت، اے بھی یک کنسپٹ، یک حسابے ہم غلط ایں۔ وہدے کہ ما وت وتی گوما رویں گوں وتی چیزانی وت حفاظت کنانیں نوں روانیں اور آہانا زوریں گوں آہانی شانہ بشانہ زوریں نوں رویں، گڑا مئے اے ڈیولپمنٹ، اے واب ہوں ختم نبی، ضائع نبی۔ اچھا، ما ہرچ وہدا دگہ مردمانے گوما گپ کنیں گوادر ءِ حوالہ ءَ چہ، تو آ اے گوشاں کہ گوادر ءِ تہا جو استے تنیگا ہچ نہ بئیگ ءَ ایں اور اودا جو استے بیسک یوٹیلیٹیز جو استے موجود نہیں کہ الیکٹریسٹی یا آپ ءِ حوالہ ءَ چہ گپ بکنے یا گیس ءِ حوالہ ءَ چہ گپ بکنے۔ تو چے سمجھے کہ اے ایکسپو ءِ رند جو استے ہمکا جو انویسٹرز ہستاں، آیانے جو ایک پرسپشن ہستیں گوادر ءِ حوالہ ءَ چہ آ چینج بی؟ یقیناً بی، چہ کہ اے یک اوپن کوریڈورے، اوپن ایں مردمانی واسطہ کہ آ بیائے شما ادا بچارتے اور انو کہ گوادر اے وڑ بھی نہیں، باز مردم ہمیں پرسپشن بوتا کہ ادا ڈیولپمنٹ جند نہیں یا ادا مردم انسیولائزڈ ہیں، ہچ نہ زانا اور کہ ہاں ادا ہچ نہیں، ایون تک کہ مردمانی ہمیں پرسپشن ہے کہ ادا بیسک نیڈ نیستاں۔ اے گپ یک حدے تک کہ راستیں بھی، بلے اے ڈیولپمنٹ انچو تیزی ءَ چے وڑا بوت کن وہدے کہ فنڈزانی جندانی چو شارٹیج ایں۔ اگا جب تک ہچ گورنمنٹ ءَ گوں تہنا اے چیز ہم نہ باں، جب تک کہ پرائیویٹ مردم نیایاں ادا انویسٹ نہ کناں اور آودا کہ آہانی ڈیولپمنٹ آیان بھی، کنسٹرکشن بوان بھی اور اے بیسک چیاں کہ لیکنگ بوگا ہاں، اے بھی فلفل بیں ادا چی۔ سک باز منتواریں نعیمہ، thank you. گل چاروکا، ما چو دومی اسٹال ءَ بھی ہم چاریں، اگر کیمرہ جستے کمے پیش دارن کت کاں، اے نیمگا تو چارت کاں کہ چنچو ادا مخلوق ہستیں اور ادا جو ہستے زالبولانے چنچو پارٹیسپیشن ہستیں اے حوالے چے۔ دا مئے گوما یک دگہ موصوف ہمراہداری کنگ ءَ، واجہ ءِ گوما ما گپ و حال کنیں۔ آئی ءِ چے استاں تاثرات استاں اے ایکسپو ءِ حوالہ ءَ چے اور گوادر ءِ ڈیولپمنٹ اور جو ڈنا چے انویسٹمنٹ کائے گوادر ءَ، آئی ءِ حوالہ ءَ چے۔ سر تو تئی نام چے استے سر؟ قاضی عبداللطیف۔ سر تو کجا گوادر چے تعلق دار ئے؟ ما اصل گوادر ءَ تعلق دار آں اور ما مسقط عمان ءِ طرفا چے جو استے گوادر ءِ قاضی بیتگاں اور اے ملک ءِ توکا مئے حکومت بیتا 343 سال۔ اچھا، اے کجا وقت تو گپ کنگ ئے؟ اے ما وقت ءَ گپ کنگ ئے کہ 58 ءَ وقت کہ گوادر پاکستان توکا شامل بیتا، اے فیصلہ واجہ منی پیروکا کتا بیتا قاضی داد محمد ءَ۔ تو منی پیروکا جو سے مسقط عمان ءِ جو سے سلطان ءَ را جو سے آئی ءَ را ہمے کنونس کتا کہ چونکہ ما اے بارڈر ٹچ پاکستان ءِ گوما، وقتے کہ مئے ملک گوادر پاکستان ءِ حوالہ ءَ بی تو اے شتر ترقی کنت۔ سر، مارا تو اے بگو کہ مروچی کہ اے جو یک جوانیں مزنیں ایکسپو ءِ دارگ بوتا، اشی تہا جو ہستیں بازیں انویسٹرز اتکگاں، چہ کل پاکستان ءَ چہ اتکگاں، چائنا ءَ چہ اتکگاں، دریں ملک ءَ چہ اتکگاں۔ شما جو ہستے اشی ءِ اہمیت ءَ چون پیم چارگ ئے؟ واجہ ایشی باز مزنیں اہمیتے، جو کہ ایکسپو ہما چیزے کہ آ پورا دنیا ءِ توکا جو ہستے آ پیش دارگ بیتے۔ دنیا ءَ خبر کپی کہ اے ملک ءِ توکا چے بیگی اور گوادر چی ہے، اور گوادر ءِ شمارا ابھی ہمیں معلوم بہ بی کہ گوادر دنیا ءِ توکا ایک انچیں اہمیت داری کہ سجے دنیا ءِ جو ہستے آئی ءِ تو سی ءِ حوالو ءِ سرا کہ یک جہازے آسٹریلیا چہ در بئے یا بحر ہرمز ءَ در بئے، آ ڈائریکٹ جو ہستے گوادر ءَ ٹچ کنتے۔ اور آئی ءَ را کوئی جو استے مطلب آئی ءَ را وتی رخ جو استے آئی ءَ چینج کنگ نہ بی، اور اے ہمے واسطہ ادا جو استے آئی ءِ وقت بھی بچت ہے۔ اچھا، مارا اے بگو کہ کجام انچیں تئی خیال ءَ نزوری استاں گوادر ءِ تہا کہ آ جو استاں یک انویسٹر ءِ واسطہ آ یک اہمیت داراں، انچو کہ ما چاریں کہ بیسک نیڈ ءِ حوالے چہ یا یوٹیلیٹی ءِ حوالے چہ، ما اگر بجلی ءِ بابت ءَ گپ بکنیں، گیس ءِ بابت ءَ گپ بکنیں، آپ ءِ بابت ءَ گپ کنیں، تو تئی خیال ءَ جو انویسٹرز ادا پیداک آں، آیانا جو استیں اے درائیں چیلنجز آنے دیمپان بی اور آ چون پیم جو استیں چے ایکسپیکٹ کناں کہ حکومت جو استیں آیانے واسطہ چے بکاں کہ اے جو استیں معاملات آنا حل بکاں؟ واجہ، اے فیصلہ جو استے گورنمنٹ آف بلوچستان ءَ کنگی ایں، بلے ما ہمے گندگ ءَ نہ کہ مئے بلوچستان حکومت ءَ را جو استے کوئی اختیارات نیستے اور نہ ہی جو استے آئی ءَ را جو استے آئی جو استے اعتماد حاصل کنگ بیگ ءَ۔ اور آئی ءَ چہ زیادہ اہمیت مئے گوادر ءِ نمائندہ نے بیگ لوٹی، بلے من افسوس سر گوشگ کپے کہ گوادر ءِ توکا چوشیں نمائندہ نے کہ مئے گوادر والے آ جو استے پورا نمائندگی بکاں، چونکہ انی شما گندگ ءَ موجودہ جو نمائندہ استے تئی خیال ءَ آ نمائندگی نہ کنگ ءَ؟ ما ایشاں چہ بالکل مطمئن نہ ایں کہ ایشاں اے جو استے تو کئی بابت ءَ گپ کنگ ءَ؟ من جو استے میر حمل ءِ بابت ءَ گپ کنگ ءَ آں اور مئے ایم این اے بابت ءَ گپ کنگ ءَ آں۔ آئی چہ علاوہ ایشاں چہ پیش ہرچی بیتگ ءَ، جیسے اشرف حسین ءَ، آئی توکا بھی چوشیں قابلیت نیست کہ مئے گوادر والے نی صحیح نمائندگی بکنت۔ تو حمل کلمتی جو استیں تئی خیال ءَ گوادر ءِ تہا یہ بہتری نیارتا زاناں؟ ہچ بہتری نیارتا، بچار نا، ایشی ہسٹری شما بچارے نا، مئے کلمتی خاندان ءِ، ایشی چہ پیسرا ایشی کماش بیتا، اشارا فنڈ ملتا، گوادر ءِ توکا نہ سیوریج سسٹم بنتا، نہ یک بلپے۔ بلے واجہ شما چیا پرچا ووٹ داتگ ئے گڑا حمل کلمتی ءَ؟ ما ووٹ داتا ہمے واسطہ کہ نی ما کیارا ووٹ بدے۔ وقتے کسے ادا بیت دیما یک شریں معزز شرتے ادا پہلا بر اشے کہ ادا تو ہمے بکن مردم امپوز کنگ بیت۔ امپوز کنگ بیت آئین۔ تئی خیال اشیں کہ حمل کلمتی جو استیں گوادر ءِ مردمانی سر امپوز کنگ بوتا؟ باقاعدہ امپوز کنگ بیتا، ایشا چہ پیسرا میر عبدالغفور کلمتی بھی امپوز کنگ بیتا۔ اور اپنا عیسیٰ نوری ءِ جو استے کردار شما چون پیم چارے جو ایم این اے گوادر ءِ؟ ما آئی ءَ چہ بھی مطمئن نہ ایں، چیا کہ آ بھی مئے نمائندگی نہ ایں۔ نی تو بیچارہ نی یک مزنیں ایونٹے بیت، اے پورا ایونٹ توکا گوادر جو کہ ہوسٹ ایں، آئی ءِ ایم این اے اور آئی ءِ ایم پی اے ہچ کردار نیست، نہ آیانی ذکر بیتا کہ ما آیانا جو استے بگوشے کہ مئے چی مسئلہ ایں، مئے تو باز مسئلہ ایں۔ مئے مسئلہ یکی استے آپ ءِ گے، یکی استے بجلی ءِ گے، یکی استے سیوریج ءِ گے، اور اے پرانا جو شہر ادا نشتا، جیسے انی ما ملا بندے توکا اوشتاتگے، انی ملا بند یقیناً چست کنگ۔ تو گڑا اے دراں معاملات جو استیں، حمل کلمتی بھی ہم در نشتا، تو گڑا آ بھی ہم اے دراں معاملات چہ متاثر نہ بی؟ آ بھی باقاعدہ متاثر بی، بلے چونکہ شا پشتا ہمینچو زر جمع کتا کہ آئینا آ شاید ہمیں سمجھیں گے کہ مارا جو استے اگر گوادر نرست بی، مئے صحت سرا ہچ اثر نہ کپی، حالانکہ صحت سرا اثر کپی۔ تو آیوکیں روچانی تہا تو چے سمجھے کہ گوادر ءِ مخلوق استیں کہ ہما نمائندہ آناں جو استیں پدا ووٹ دیاں، چونکہ ما حمل کلمتی حوالے سے تو گپ کنگ ءَ ات؟ منا نہ لگے کہ ایشانا پدا دوبارہ آ مردم سلیکٹ بکناں۔ صرف یک مردمے ءَ را، انچیں مردمے ءَ را دیما آئیگی جو آ گوادر ءِ آئی کرا پورا فیوچر بہ بی۔ اے مردمانی واسطہ آئی کرا فیوچر بہ بی کہ اے مردمانا وقت ءَ چہ شفٹ کنگ بی تو ایشانی کجام ایشانی واسطہ ایشاں انتظام کتا، کجام ایشاں یک ماڈل سٹی یے بنائینتا، اے مردمانی واسطہ جوڑ کنگ بیتا کہ اے بالکل آرام سرا اور عزت سرا جو استے آ چیز را قبول بکنا۔ چابی ءَ بزیرا خالی اودا بروا انٹر بہ بیاں اور آئینا آنی لوگ برستی۔ بلے ما ادا ہچ نہ گندگیں، وقتی کہ باندا ادا بلڈوزر چلی اور یقیناً چلی، چیا کہ اے پورٹ ءَ را زمین ءِ ضرورت ہے۔ وقتی کہ اے پرانا آبادی ادا ہستے تو اے پورٹ ادا جو استے فنکشنل بیت نہ کنتے، اے ناممکن ہے۔ ما ہمے گوشگا ایں، منی مطالبہ تو ہمیش ایں کہ گوادر ءِ مردمانی واسطہ یک متبادل شہرے تو جوڑ بکا۔ گوادر ءِ یک انچے زمین ءِ قیمت ہستے انی تو ہمے سمجھ 1 ارب روپیہ ہے نا۔ اور ایشی ءِ متبادل انی گوادر ءِ وجہ چہ پاکستان ءَ سیاست کنگ ءِ بہترین موقع بھی رستا۔ واجہ تئی سک باز منت واریں۔ گلیں چاروکاں، ما جو استے واجہ ءِ گوما گپ کنگ ءَ اتیں، واجہ گوادر ءِ لوکل ایں اور واجہ ءِ جو استیں وتی یک جذبات بوتگاں، آ گوادر ءَ نشتہ اور آ دراں جو استے معاملات چارگ ءَ ایں، بالخصوص ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ چہ، the local ءِ حوالہ ءَ چہ، تو واجہ ءَ جو استیں وتی گپاں درشان کتا۔ رویں ما دیما گلیں چاروکاں دگہ مردمانی گوما گپ و حال کنیں کہ آیانی چے تاثر است۔ گلیں چاروکاں، ما ادا یک دگہ اسٹال ءِ تہا اوشتاتگاں۔ انچو شما زانے کہ ادا بازیں کمپنیز، انویسٹرز ہستاں، آیاں وتی اسٹالز استے ادا ایگزیبٹ کتا اور ادا جو استے مئی کرا یک کنسٹرکشن کمپنی بھی ہم موجود ہستیں۔ آیاں جست کنے کہ آ جو استیں گوادر ءِ تہا جو استیں انویسٹمنٹ ءِ پوٹینشل ءَ چون پیم چاراں۔ سر، آپ کا نام؟ سعد ربانی۔ اچھا، سعد صاحب، یہ بتائیں کہ آپ کا جو ہے انجینئرنگ کمپنی ہے، جس طرح سے آپ نے کہا، تو آپ جو ہے گوادر کے اندر جو ہے اپنی انویسٹمنٹ کو کس طرح دیکھ رہے ہیں اور گوادر کا آپ اوور آل پوٹینشل کس طرح دیکھ رہے ہیں، ذرا یہ بتائیے گا۔ جی، سب سے پہلے جب آنے سے پہلے تو میں گوادر کے بارے میں اتنا نہیں جانتا تھا اور ہم لوگوں کو اتنا آئیڈیا نہیں تھا کہ یہاں پر اتنی زیادہ اپرچونیٹیز ہوں گی، بٹ یہاں آنے کے بعد اور اس ایکسپو میں حصہ لینے کے بعد ہمیں کافی اپرچونیٹیز کا پتہ چلا ہے۔ ہم لوگوں کی کمپنی نے پورے پاکستان میں بہت سارے لارج اسکیل پروجیکٹس کیے ہیں، جس میں LNG terminals ہیں، جس میں سیمنٹ پلانٹس ہیں، پاور پلانٹس ہیں، اس کے علاوہ اور آئل ریفائنریز ہیں، روڈ پروجیکٹس ہیں، ڈیولپمنٹ پروجیکٹس ہیں۔ تو اسی طرح اب جب ہم گوادر میں آئے ہیں اور یہاں پر اپرچونیٹیز کا پتہ چلا ہے اور یہاں پر لوکل اور انٹرنیشنل انویسٹمنٹ کا پتہ چلا ہے، so there are lot of opportunities، بہت ساری اپرچونیٹیز ہیں اور اس ایریا کے اندر ڈیولپمنٹ کے بہت زیادہ چانسز ہیں۔ اور ہم لوگوں کی کمپنی کو بہت خوشی ہے کہ گوادر کے اندر اس طرح کی ڈیولپمنٹ ہو رہی ہے، اور ہم لوگوں کا یہاں آنے کا مقصد ہی یہ ہے کہ ہم اس ڈیولپمنٹ کی جو ریس ہے اس کے اندر ہم حصہ لے سکیں اور گوادر اور اس بلوچستان کی ڈیولپمنٹ کے اندر ہم اپنا رول پلے کر سکیں۔ آپ کا جو ہے ایریا آف اسپیشلائزیشن کیا ہے؟ ڈیم ہے، روڈز ہیں، بلڈنگز ہیں، کیا ہے؟ ہم لوگوں کے، we have a versatile portfolio۔ ہم لوگ روڈز اینڈ انفراسٹرکچر بھی کر رہے ہیں، ہم لوگ سیمنٹ پلانٹس بھی کر رہے ہیں، ہم لوگ اسکولس بھی بنا رہے ہیں، ہم لوگوں کا پائپ لائنس کا بھی کام ہے، ٹرمینلس بھی ہیں، آئل اینڈ گیس کے اندر ہم لوگ کافی زیادہ انوالوڈ ہیں، cement plants, power plants, oil and gas, اس طرح کے کافی چیز۔ اس کے علاوہ ہم مائننگ بھی کر رہے ہیں جس سعد صاحب، بہت بہت شکریہ۔ گلیں چاروکاں، ما رویں دیما اور دگہ دیمے مردمانا جو استیں، دگہ اسٹالزانا، انویسٹرزانا، ایگزیبیٹرزانا چہ جست کنیں کہ آیانی جو استیں تاثرات اے ایکسپو ءِ۔ انچو کہ ما ادا ایکسپو ءِ تہا تر و تاب کنگ ءَ ایں اور ادا بازیں جو استیں اسٹالز ہم مارا گندگ ءَ کائگ ءَ ایں، بازیں مردمانی گوما ما گپ بھی ہم کنگ ءَ ایں۔ ما نی جو استیں اتکگ ایں ادا ویژن گوادر ءِ فلیگ شپ پروگرام، پروجیکٹ گوادر جمخانہ ءَ، اور ادا جست کنیں کہ آ جو استاں گوادر ءِ اہمیت ءَ چون پیم چاراں، اے ایکسپو ءِ اہمیت ءَ چون پیم چاراں۔ منت واریں اسلام صاحب۔ وعلیکم السلام واجہ، جوڑ وش خیریت ہے؟ بالکل خیریت سے۔ اسلام صاحب، تو جو استے اے ایکسپو ءِ اہمیت ءَ چون پیم چارگ ئے؟ واجہ، اے ایکسپو جو بیگ ایں گوادر فری زون ءِ تہا بیگ ایں اور دگہ دنیا ءِ بازیں ملکاں ہمایانے ادا انویسٹرز اتکگاں، ادا شاں وتی انسٹال جتا اور پدا ادا مہلوک باز اتکگاں اور دگہ زی روچا چہ مرچیگیں روچا رش گیشتر ایں۔ مردم باز آں اور دگہ ادا باز، یعنی کہ مستقبل ہما گندگ ایں، ادا گوادر ءِ باز شر ایں، باز روشن ایں۔ بلے شما منا یہ بگوشے کہ یک بیسک نیسیسٹیز ہستیں، کوئی بھی انویسٹر ءَ جو ہستیں آ چاریت ایں، کوئی بھی علاقہ ءِ تہا رو انویسٹمنٹ کنگ ءِ واسطہ آ ہستیں گیس، بجلی، آپ، اور ما گوادر ءِ تہا چاریں کہ ایشانے جو ہستیں سک باز قلت ایں۔ تو گڑا اے شما جو ہستیں بحیثیت انویسٹر جو ہستیں، اے دورائیں چیزانا چون پیم چارے اور شمارا کوئی حکومت ءِ نیمگا چہ یا اے جو ایکسپو آرگنائز کنگ ءَ آیانی نیمگا چہ گوشگ بوتا کہ اے دوران جو ہستاں نیسیسٹیز پرووائیڈ کنگ بیا؟ جی ہاں، مارا گوشگ بیتا کہ آپ ایں، گیس ایں، روڈز آں، دگہ ڈیولپمنٹ ہرچ چیزے ایشانا جو ہستیں گورنمنٹ ءِ اے داتگے، مارا ہم داتگے، اور دگہ مارا دگہ انگا اشی سرا کار کنگی، اور دگہ اے دروئیں یعنی کہ انڈسٹریز ایں، شانی بارگا گوشگ بیتا کہ جی ہاں، اے درو دئیگ بیں انشاءاللہ مستقبل ءِ توکا۔ مستقبل باز شریں دے، مردم کائیگے انڈسٹریز ءِ واسطہ، وتی چے گوشنت، وتی کاروبار ءِ واسطہ۔ ما گندگے ایں دگہ آیوکیں روچان توکا، آیوکیں ماہ سالان توکا گوادر روچ پہ روچ ترقی کن، گیشتر کنت، اور ما ہمے لوٹیں کہ دنیا ءِ ہرچ ملک کہ ہستیں آ وتی انویسٹر ءَ راہ بدیاں، بازینے اتکا، بازینے بیایں ادا انویسٹ کن۔ ادا جو ہستیں باز اپرچونیٹیز ہستیں، اے جو ہستیں انچیں جاگہ ہمے ریجن ایں کہ توکا ہستیں گوادر، آئی ءِ ویلیو باز ایں، اور دگہ ما ہمے لوٹیں کہ ادے مردم بیایں۔ اسلام صاحب، تو جو ہستے گوادر ءِ لوکل ئے، تئی جو ہستے تعلق پسنی ءَ چہ ہستیں، تئی جو ہستیں اودا مردم بھی ہم ہستاں، لوگ بھی ہم ہستیں۔ اودے شمئی علاقہ ءِ مردم جو ہستاں، اے گوادر ءِ تہا جو ڈیولپمنٹ بیگ ایں، چا سی پیک ءِ حوالہ ءَ چہ بہ بی، آیانی است چے تاثرات ہستاں، چے گوشاں؟ واجہ، مردم باز یعنی کہ خوشاں، لوٹاں کہ ترقی بہ بی، مئے علاقہ ءِ توکا ماہیگیر گیشتر نشتگاں، تو ماہیگیر ءِ گونا گونا آ لوٹاں کہ انڈسٹری بھی بئے، ترقی بھی بہ بی، انچے کہ بیسک یوٹیلیٹیز آں، گیس ایں، آپ ایں، اور دگہ بجلی ایں، اے درو چیز بہ بیاں، پدا اسپتال ایں، ایجوکیشن ایں، مئے سسٹم بہ بی شرتریں، انچے سیولائز شہران توکا استے پاکستان ءِ مزنیں مزنیں شہران تا ہما درو چیز ادا دئیگ بہ بیاں اور انشاءاللہ دئیں۔ اور دگہ ما ہمے لوٹیں کہ انویسٹر ما ویلکم کنگ ایں۔ جی ہاؤ، بیایاں مئے ملک ءِ توکا اور دگہ یک شر یک ماحول جوڑ بہ بی درستانی واسطہ۔ جی ہاؤ۔ سک باز منتوار ایں اسلام صاحب۔ گلیں چاروکاں، ما رویں دیما اور دگہ ہم جو استے مردمان ما گپ کنیں۔ مئے گوما ہمراہداری کنگ ءَ یو سی چیئرمین سر بندر، واجہ گوما ما گپ کنیں، آ بھی ہم جو استے دا ایکسپو ءِ تہا موجود ایں اور ما اشی تاثراں گریں کہ آ جو استے ایکسپو ءَ چون پیم چارگ ایں اور آ جو استے گوادر ءِ ترقی ءِ تہا جو ہمکا مارا انویسٹرز ادا کائگ ءِ جو امید استے آیوکیں روچان ءِ تہا آئی ءِ بابت ءَ چے گوشیت؟ من نام نصیب نوشروان ایں۔ منتواراں وش نیوز ٹیم ءِ اور شمئے سنگتانی۔ انچو کہ شما سرپد ءَ وت ترگ ءَ گندگ ءَ ایکسپو سینٹر ءَ را باز استیں ڈنی ملکی کمپنی اتکگاں، انٹرنیشنل کمپنی اتکگاں اور استیں ہر کس ءَ وتی اسٹال جتگاں۔ گوادر لوکل مردم بھی ٹک ٹاک پورے ملک ءَ آؤٹ آف کنٹری مردم اتکگاں، سجیں ترگ ءَ آں، استیں سجیں چارگ ءَ آں، کمپنی اتکگاں، ہر کس استیں چی یک شریں یعنی رزلٹ۔ بلے ادا گوشگ بی کہ اے جو انویسٹرز کایاں ادا ڈنا چہ کایاں، اے جو استاں جو لوکل ادا مردم استاں آ بالکل نظر انداز کنگ بیاں۔ تو جو استے بابت ءَ چے گوشے؟ سر، اے گپ اش کہ یک برے ہمے تاثر دئیگ بیتا، بلے مرچی اشی کہ زی پہ کمو مسئلہ بیتگاں لوکلانی واسطہ پترگ واسطہ، بلے مرچی استیں پری کنگ بیتا۔ شروعات استیں یک برے ہما جو رجسٹریشن بیتا، رجسٹریشن چہ رند پدا استیں پولیس چال چلن سرٹیفکیٹ لوٹتا۔ پدا رندا ما ہمے سنگتاں گوادر ایگاں، وائس آف گوادر یک ٹیم بے آئی سنگتاں ریکویسٹ کتا گوں چیئرمین دوستین صاحب ءَ چہ کہ استیں تو اے لوکل کہ تو اے سسٹم ایر کنگ ءَ استیں چال چلن سرٹیفکیٹ اشاں استیں لوکل مردمانی واسطہ چہ ختم بکن کہ لوکل مردمانا باید ایشرا فائدہ دے، بلے انی انشاءاللہ اشانا فائدہ ملگیں استیں ڈائریکٹ آئے گئے۔ سک باز منت۔ گلیں چاروکاں ما رویں دیما اور جو استیں دگہ مردمان ما گپ کنیں۔